السلام علیکم، جیویں تساں میکوں ڄاݨدے وے، رانا حسنین، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ضدی رانا تے۔ یار جلدی جلدی میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو۔ تے اڄ دی ویڈیو کیونکہ مزیدار تھیوݨ والی ہے۔ میکوں بخار آئی، میں چھٹی کیتی ہے دکان توں۔ ول میں اپݨے وݙے بھرا کوں سݙیے، میں کہیا چلو بٹن شٹن لینے۔ ہݨ اساں ویندے پئے ہیں سموسے کھاوݨ، کیویں؟ سموسے کھاوݨ ویندے پئے ہیں۔ ہے ایکوں بخار۔ یار، او آہدے نے دل ٻڈھا کائنی تھیندا۔ اے ایندے بے تکی ڳالھ ہے، تے کرݨ دا کوئی مقصد ہے؟ بخار نال کیا مسئلہ بھائی؟ اصل ہے نا، ویسے ہݨ بخار دے وچ میکوں آپ کوں بخار رہ ڳئے، تے ہݨ ہی تھوڑی طبیعت خراب ہے، لیکن بخار دے وچ نا روٹی کنوں علاوہ ٻئی چیز کوئی چنڳی نہیں لڳدی، جیڑھا بندہ نارمل چیزاں کھاندا رہ ویندے۔ حالانکہ رکیندے تاں ہن، لیکن میں تاں ہر ویلے ڈاکٹر دے خلاف ہی چلدا۔ یار، ٻئی ڳالھ تہاکوں ݙس ݙیواں کہ میرا موبائل کائنی، میں نا ہر ویلے، مطلب، کہیں ویلے کوئی ذرا دوست آندے، ہوندا موبائل ݙیندا۔ جھوٹ مریندے، ایندا اپݨا موبائل ہے، کوڑ ماری ودے۔ بٹن والا، اے بس تیرا موبائل نہیں، پچھ، تیرا موبائل ہے۔ میرا کتنا ہے؟ اے ویوو Y20 تیرا ہے۔ او تے ہے، لیکن اے تے میرا نہیں تھا۔ اچھا، اے نا ایندا موبائل ہے، اینکوں میں کہیا یار ولاگ بݨاوݨ ݙے میکوں۔ تے میں ولاگ اپلوڈ کائنی کر سڳدا، کیونکہ موبائل ہݨ گھندا ودا، اللہ دعا کرو کہ کوئی چنڳا جیہاں سستا جیہاں لبھ ونڄے، ہووے VIP تے ہووے سستا۔ مطلب، او نہیں آہدے تھک نال پکوڑے تلیج ونڄن۔ ہیں؟ میں ہی آہدا کہ تھک نال پکوڑے تلیج ونڄن۔ ہووے چستا موبائل، ہووے سستا، ہووے 6-7 ہزار والا، تے ہووے Y20۔ Hello, اچھا، لکھاں والے موبائل چلاوݨے یار۔ اوئے، او چلیسوں اللہ سائیں ہک ݙینھ ترقیاں ݙیسی۔ انشاءاللہ۔ ابھی بھی ہم ترقی میں ہیں۔ ترقی پہ ہیں۔ تے ڳالھ تاں ساری چاہیدی ہے کہ کیا نہیں ہوندی ہے نا؟ ہوندی ہے۔ یار، باسط بھائی تے میں اعلیٰ ڳالھیں ہوندیاں کیونکہ دیکھ، آکڑ جانا پئی۔ جنی ذریعے کیسا کرو، بہت اچھا سر تے چڑھنا پیا۔ اے سائیں، اساں ویندے پئے ہیں ہݨ۔ کتھے ویندے پئے ماموں؟ اساں جان ہے۔ کیا کراں؟ اللہ بہتر ڄاݨے۔ میرے کو سردی ہو جائے گی۔ میرے کو گرمی لڳی ٻیٹھی ہے، لا رکھاں پینٹ۔ میں سکول وہ دینے ڳیا۔ موٹا بھائی، ٹھیک ہو؟ تے اوندے بعد، اچھا، موٹا بھائی آئی۔ اوندے نال ماجد کوں میں سݙینا موٹا بھائی۔ اچھا، اچھا۔ اے سائیں گݙی ہے باسط بھائی دی۔ اعلیٰ کوالٹی دی گݙی ہے۔ کتنے دی گݙی ہے؟ کتنی کروڑ دی؟ اس واسطے کروڑ نہیں گھدی ہے۔ 25 کروڑ دی؟ ہاں۔ اساں 2009 ماڈل ہے، تے اساں گھدی 2009 دے وچ اساں۔ اچھا، صحیح، صحیح۔ اللہ سائیں تہاکوں چلاوے، او موٹر سائیکل چلدی رہ ونڄے۔ ایویں چلے، زور دی چلدی رہ ونڄے، بھڄدی رہ ونڄے۔ ایندے وچ برکتاں پوون۔ تساں چلاؤ، تہاݙے ݙاݙے، او، تہاݙی اولاد چلاوے، انہاں دے اولاد چلاوے، او تہاݙی اولاد دی اولاد دی اولاد چلاوے۔ چچا کارلا ٹی ٹی لئی ویندے، ہولے مان کیا ہی؟ کون میں؟ کہاں اڑ ٻیٹھے نو؟ نبلا ہے۔ میرے کو بھولدا نہیں بھی تو۔ کیوں تے گلاب لا کے؟ یار کوئی ڳالھ ہے سائیں بندے دی۔ یار سردی ہے نا، اتنے موٹر سائیکل بندے بھڄیندے کیوں ہیں؟ حالانکہ ہݨ اتنی سردی دا موسم ہے، اساں دا ݙیکھو کیویں ودھا ہے، او نیند رات نہ ستا۔ یار باسط بھائی، میں نا جݙاں دی نا پارٹی کیتی ہے، میں آپ کلھا کلھا محسوس کرنا ہے، کیا ہوسی؟ میں تے ہوں رات کیا ڳالھ کیتی ہے؟ اے واسطے مطلب تھوڑا جیہا نا، کیونکہ ہوں رات تیں کہیں کوں سمݨ نہیں ݙتے۔ حالانکہ یار میں ہک چیز نا مطلب کہ ہوں ایہو نوٹ کیتے، خفا کوئی بندہ ہی نہیں تھیا، مطلب اوکھا بندہ نا کوئی بھی نہیں تھیا، مطلب کوئی مذاق کے جو نہیں ہوتے، لیکن وہ، اور اے ہک بہت ہی اچھی چیز ہے۔ حالانکہ کوئی اتنا مطلب کہ ایہو کرے، تنگ کرے بندہ یا اڳلا بندہ اوکھا نہ تھیوے، تھی نہیں سڳدا۔ تو میں سمجھدا ہوں کہ ایک ساݙے جیڑھے مطلب کہ کجھ لڑکے آئے ہوئے ہیں، انہاں دی ایک بہت ہی اچھی ڳالھ ہے، مہربانی انہاں دی ساریاں دی۔ ہاں۔ سارے دوستاں دی، تے وݙا، بہت وݙے نقصان ہی کیتے نے، انہاں دی وہی مہربانی ہے۔ کہیں نے نقصان۔ کلین ساڑ ݙتی نے، انہاں دی ٹوٹی بند ݙتی نے، انہاں دا کپڑا ساڑ ݙتے نے۔ چلو، او تو ول شانی بھائی ہوں یار، بندے کر گھندے۔ اچھا۔ کیا؟ ٹوٹی دا ٹائم تھیندی ہوسی، کجھ پتہ ہے۔ بندہ نہ لبھدا یار، چھوڑ یار۔ یار، میکوں سمجھ نہیں آندی۔ پارٹی نا سارے وݙے وݙے بندے ہن، حالانکہ چھوہر کائنا ہن اتنے سمجھدار بندے ہن۔ والی نا انہاں دی لیٹرین دی ٹوٹی بند سٹی نے، مکان گھدا میں دوست دا۔ انہاں دی ٹوٹی بند سٹی نے تے ٻہوں انہاں دا نقصان کیتا نے۔ میں آکھیا یار مرضی نا، سموسہ دکان تے کھڈݨ والے ہیں۔